بسم الله الرحمن الرحيم. Prenatal Diagnosis Associated with Mosaicism، ده توج أرتكل منشور في يناير 2023. هنتكلم في مقدمة عن Prenatal Diagnosis Mosaicism، وهنربط بينهم From a Clinical Point of View and Ethical Point of View. نبدأ بالPrenatal Diagnosis، وده شابتر موجود في William Obstetrics، بيتكلم أساسا على Screening and Diagnosis of Down Syndrome، السكريننج بالسيلف ري دي ال اي والانالايت بيست تيستنج والدياجنوزس بالامنيوسنتيسيس والكوريونيك فيلا سامبلينج، اضافه لموضوعات اخرى زي الالترا ساوند سكريننج، كارير سكريننج فور جينيتك ديس اوردرز اند بري نيتال تيستنج. لو اتكلمنا على داون سكريننج برودلي سبيكينج، عندنا تو تايبس اوف تيست. عندنا انالايت بيست تيست، وده بيعتمد على ميجرمنت اوف سيرم ماركر، والنوع الثاني هو سيلف ري دي ان اي. Analyte based ممكن نعملها في الفيرست تريمستر، وده اسمه combined test. ممكن تكون في السكند تريمستر زي quadruple test أو triple test، وممكن تكون combination between the first and the second trimester زي الintegrated test والsequential test. طيب ايه هي الـ recommendations، UK guideline recommendations؟ The combined first trimester screening test should be offered between 11+0 and 13+6. يعني في الفيرست تريمستر The combined test is a recommended test. طب لو المريضة ما جاتش في الفيرست تريمستر، For women who present for screening in the second trimester, quadruple test can be performed between 15+0 and 20+0 weeks. يبقى recommended في الفيرست تريمستر هو combined test and recommended in the second trimester is a quad test. طيب بالنسبة للسيلف فري دي ان اي، NEPT is currently approved. NEPT اللي هو يقصد بيه Cell Free DNA. It is currently approved by the Fetal Anomaly Screening Program as a contingent screening test. Contingent يعني secondary، بمعنى ان احنا هنعمل للمريضة مثلا First Trimester Combined Test، لو طلع High Risk I will offer a diagnostic test. Diagnostic either CVS or amniocentesis. طيب لو المريضة مش عايزة تعمل حاجة invasive، عندنا option ان احنا نعمل another screening test بنسميه secondary screening test non-invasive اللي هو السيلف فري دي ان اي. Analyzed based testing ملهاش علاقة بموضوع المزايسيزم. مزايسيزم مرتبط بالسيلف فري دي ان اي، عشان كده هنتكلم شوية عن السيلف فري دي ان اي. Component of سيلف فري دي ان اي it identify DNA fragments from an apoptotic trophoblast. ليه مهمة المعلومة دي؟ ان السيلف فري دي ان اي ما هوش fetal origin، عكس ما كنا بنقول it is a cell free fetal DNA. ويليام بيقول لنا it is a misnomer، دي تسمية خاطئة، هي مش fetal DNA، هي تعتبر placental cells from the trophoblast. timing بتاعها it can be performed at any time after 9 to 10 week gestation. regarding detection rate it has the highest sensitivity and specificity. sensitivity for trisomy 21 for example بتبقى 99.7% while the specificity is 99.9%، ومع ذلك هي لسه لها false positive rate، وصحيح أقل من 0.2% لكن موجود false positive rate. استخدامات السيلف فري دي ان اي، most commonly it screen for autosomal trisomy زي trisomy 21, 18 and 13، وممكن برضو يستخدم for sex chromosome aneuploid زي ترنر مثلا. it may be used as a primary screening or secondary screening. primary screening المقصود بيه ان هو نعمل بيه screening من الاول من غير ما نستخدم analyte based testing، والsecondary screening هو ان انا بستخدم analyte based testing الاول، ولو كان التست result high risk ممكن اعمل secondary screening by non-invasive test اللي هو cell-free DNA. وزي ما اتفقنا ان fetal anomaly screening program approved the use of cell-free DNA as a secondary screening test. cell-free DNA has two limitations. هنتكلم على no call يعني no result during testing، والحاجة التانية هي false positive result. no call occurs in 2-4% of cases. لما التست result بيديني no call أو no result the risk of aneuploidy is 4%. سبب مهم من أسباب ال no call هو low fetal fraction. fetal fraction is a proportion of cell-free DNA of placental origin. يعني احنا لو اخدنا sample from the maternal serum فيها cell-free DNA بيبقى 90% منه تقريبا maternal و10% هو الفيتال origin.
ده ات ابروكسيميتلي سيلف فري دي ان اي 10% تبقى فيتال اوريجين، لو كانت اقل من 4% بنعتبرها لو فيتال فراكشن. اسباب اللو فيتال فراكشن زي يكون ايرلي جيستيشنال ايج، خدنا السامبل بيفور 10 ويكس، ماتيرنال اوبيزيتي، اند اولسو ان ذا سيتنج اوف انبلويتي. لو طلعت التست ريزلت بوزيتيف او نو كول، الاكشن اللي هعمله هو تو اوفر امنيوسينثيسيس. طيب في حالات النو كول ما نعمل انذر سامبلينج؟ لو عملت انذر سامبلينج ذا انذر نو كول هيبقى تقريبا 40%. الليميتيشن الثانيه هي فولس بوزيتيف وفولس نيجاتيف، وده جدول من التوك ارتكل بيدينا اسباب الفولس بوزيتيف ريزلت والفولس نيجاتيف. هنلاقي في الفولس بوزيتيف اول حاجه كونفايند بلاسينتال موزايسيس، وده نوع من انواع البلاسينتال موزايسيس، مش اي نوع، this is the most common cause of موزايسيس. تاني حاجه ماتيرنال كروموسومال موزايسيس، انادكويت فيتال فراكشن، ماتيرنال مالجنسي اند فانيشينج توين. احنا هنا بدأنا نسمع اول حاجة عن الموزايسيزم، ان سبب من اسباب الفولس بوزيتيف سيلف فري دي ان اي هو كونفايند بلاسينتال موزايسيزم، وده هيدخلنا على الجزء الثاني في موضوع النهاردة وهو موزايسيزم. كروموسومال موزايسيزم occurs when two or more cell lines exhibiting different karyotype are detected in a single embryo. بمعنى الإنسان نورمالي عنده 46 كروموسوم، وده بنسميه ايوبلويد، كل الخلايا 46 كروموسوم، وفي إنسان تاني عنده الخلايا بتاعته فيها abnormal karyotyping يعني 47 for example، وده بنسميه aneuploid، وفي بعض الناس عندها 2 types of cells وده بنسميه mosaic. وعندنا example مشهور زي ترنر mosaic بيبقى جزء من الخلايا 45XO والجزء التاني 46XX. ايه هي اسباب الموزايسيزم؟ نون ديسجنكشن، ممكن يكون نون ديسجنكشن ديورينج مايتوزيس او نون ديسجنكشن ديورينج مايوزيس. نون ديسجنكشن ديورينج مايتوزيس از ذا برايمري ميكانيزم، هو ده السبب الرئيسي، لكن في بعض الحالات بيبقى نون ديسجنكشن ديورينج مايوزيس، بس لازم اقول بعدها فولود باي بوست زيجوتيك مايتوتيك ترايسوميك ريسكيو. لكن تعالوا الأول نتكلم على الموست كومن ايتيولوجي، هو النون ديسجنكشن ديورينج مايتوزيس. هنبدأ بنورمال سيل فيها 46 كروموسوم، وناخد كروموسوم 21 as an example، عندنا 2 كروموسوم 21. In preparation for mitosis كل كروموسوم makes another copy of its own، فيبقى عندي كروموسوم بيتكون من 2 copies بسميهم sister chromatids. أثناء الميتوزيس كل سيستر كروماتيد بتتجه إلى طرف من أطراف الخلية بالمنظر اللي احنا شايفينه ده، وبعد كده السيتوبلازم بينقسم، عملية اسمها سيتوكينيزيس، فبيكون لي 2 cells. يبقى أنا بدأت بخلية 46 كروموسوم وانتهيت ب 2 cells 46 كروموسوم، ده كده نورمال ميتوزيس. طيب إزاي بيحصل نون ديسجنكشن؟ هنبدأ بخلية نورمال 46 كروموسوم، وكل كروموسوم كون 2 سيستر كروماتيدز اهوت. لما جم اثناء السيبريشن في 2 سيستر كروماتيدز ما انفصلوش عن بعض، وهما الاثنين راحوا في طرف من اطراف الخليه، حصل سيتوكينيزيس فتكون لي 2 سيلز، واحده فيها 47 كروموسوم والثانيه فيها 45 كروموسوم. في حالات الاوتوسوم اللي هي كل الكروموسومات ما عدا الاكس والواي مونوسومي يعني 45 بتموت، فبيفضل عندي 47 الترايسوم. يبقى انا بدات دلوقتي بخليتين الاثنين كانوا نورمال كاريوتايبنج 46، كنت متوقع يدوني اربع خلايا 46، لكن اللي حصل ان خدت خليتين 46 هنا والخليه الثالثه 47، وهنكمل بعد كده 2 سيل لاينز، ده اللي هيديني الصوره اللي احنا شفناها في الاول، انسان عنده 2 سيل لاينز اوف ديفرنت كاريوتايبنج، نوع الأخضر 46 واللي احنا رسمينه باللون الأزرق 47، يبقى ده اسمه موزايك أو النون منه موزايسيز. تعالوا نطبق الكلام ده في الإمبريولوجي. عندنا في النورمال إمبريولوجي بعد الفيرتلايزيشن اتكونت خلية واحدة اسمها زيجوت، وطبعا فيها 46 كروموسوم، انقسمت ودت خليتين 4 8 16 32، لغاية دلوقتي كل الخلايا شبه بعض. بعد مرحلة المورولا بيتكون حاجة اسمها بلاستوسيست، ومجموعة الخلايا اللي كانت شبه بعض بتنقسم إلى 2 types of cells.
مجموعة خلايا على البريفري هنا بنسميها تروفوبلاست، ومجموعة بتتجمع في one ball of the cell اللي هي دي بنسميها inner cell mass. تروفوبلاست هي اللي هتكون البلاسينتا، والانر سيل ماس هتكون الامبريو. علشان كده ممكن نسميها انر سيل ماس او امبريو بلاست. بعد شويه الانر سيل ماس هتنقسم الى تو لايرز اوف سيلز، قسمت نفسها الى تو لايرز اوف سيلز. اللاير اللي فوق اسمها ايبي بلاست، واللاير اللي تحت اسمها هايبو بلاست. الايبي بلاست هي اللي هتكون الثري جيرم لايرز اللي هم اكتوديرم، اندوديرم، اند ميزوديرم، يعني هي دي اللي هتكون الامبريو الايبي بلاست. طيب امال الهايبو بلاست بتعمل ايه؟ الهايبو بلاست از ترانزينت لاير، هي بتكون مجموعه من الخلايا بتبطن التروفو بلاست من الداخل، لكن هي نفسها بتختفي. يبقى احنا دلوقتي عندنا ثلاث انواع من الخلايا، تروفو بلاست من بره خالص، ودي بتكون الاوتر لاير اوف بلاسنتا، ومجموعه خلايا طالعه من الهايبوبلاست، ودي بتكون الكور بتاع البلاسنتا واسمه ميزينكايم، والايبي بلاست بتكون الامبريو. تعالوا بقى نشيل الخلايا دي كلها ونرسم خطوط نبسط الموضوع. ادي الامبريو اللي هو جاي من الايبي بلاست، وادي مجموعه الخلايا اللي هتكون الميزينكايم اللي كانت جايه من الهايبوبلاست، وهنا التروفوبلاست اللي هتبقى الاوتر لاير اوف بلاسنتا. الاثنين دول هيكونوا الفيلاي، هنشوف الفيلاي بعد كده. هنلاقي ان الفيلاي لها اوتر لاير جاي من تروفوبلاست، ولها انر كور اسمه ميزينكايم، وده جاي اصله من الهايبوبلاست. اثناء كوريونيك فيلا سامبلينج شورت تيرم كلتشر كان اكزامين ذا سايتوتروفوبلاست اونلي، وايل لونج تيرم كلتشر كان اكزامين بوث ذا سايتوتروفوبلاست اند ميزينكايم. وطبعا واضح ان الميزينكايم هو الاقرب الى الفيتال بارت، لان الميزينكايم ده اصله هايبوبلاست اللي هو كان هو والايبي بلاست انر سيل ماس واحده. علشان كده ريكومنديشن لو هنعمل كوريونيك فيلا سامبلينج ان احنا نستخدم لونج تيرم كلتشر. تعالوا نطبق موضوع الموزايسيزم على الامبريولوجي اللي احنا تعرفنا عليه. بدانا بزيجوت 46 كروموسوم، انقسم الى 2 سيلز برضو 46 كروموسوم، لكن لما جينا في الانقسام اللي بعد كده حصل نان ديجنكشن ديورينج مايتوزيس، فطلعت لي خليه ابنورمال سواء 47 او 45 وات ايفر. وفضلنا ماشيين بتو سيل لاينز، سيل لاين اللي باللون الاخضر ده نورمال، واللي باللون الازرق ابنورمال. لما جينا في مرحله البلاستوسيست، مجموعه الخلايا الابنورمال هتروح مع الانر سيل ماس ولا هتروح مع التروفوبلاست راندوملي؟ الصورة اللي قدامنا وهو المثال الأول إنها راحت مع تروفوبلاست. أنا متوقع هنا دلوقتي نحن عندنا فيتوس وبلاسنتا، الفيتوس نورمال، كل خلايا نورمال، لكن البلاسنتا جزء من الخلايا نورمال وجزء من الخلايا أبنورمال. البلاسنتا كده بقت موزايك بلاسنتا، فهنسميها confined placental mosaicism، لأن المزايسيزم في البلاسنتا بس، لكن الفيتوس زي ما احنا شايفين نورمال. تعالوا نشوف example تاني. الابنورمال سيلز راحت كلها على الايبي بلاست، فانا متوقع ان الفيتوس نفسه بلاسينتا قدامنا نورمال ما فيهاش حاجه، لكن الفيتوس عنده موزايسيزم. الاكزامبل ده هنسميه فيتال موزايسيزم نورمال بلاسينتا. الاكزامبل الثالث، مجموعه الخلايا الابنورمال جزء منها راح على الايبي بلاست وجزء منها راح على التروفوبلاست، انا متوقع كده ان الموزايسيزم في الفيتوس والبلاسينتا. هنشوف هنا قدامنا الصورة، ادي الفيتوس فيه موزايسيزم والبلاسينتا هي كمان فيها موزايسيزم. المنظر ده هنسميه فيتو بلاسينتال موزايسيزم. الاكزامبل الرابع، الابنورمال سيلز كلها في تروفوبلاست، او تروفوبلاست كله ابنورمال سيلز، والفيتال بارت في جزء منه ابنورمال سيلز. فانا هشوف المنظر ده قدامي دلوقتي، الفيتوس موزايسيزم، طيب والبلاسينتا ابنورمال. احنا هنا في الرسومات انا حاطط اللون الاخضر نورمال واللون الازرق بيدل على الابنورماليتي. المنظر في الاكزامبل 4 بنسميه فيتال موزايسيزم
non-mosaic placenta. عكس منه هو الاكزامبل الخامس ان انا بلاقي الفيتال بارت كل السيلز ابنورمال لكن التروفوبلاست جزء منها هو الابنورمال، فانا هشوف برضو منظر عكس الرابع اللي هو الفيتس كله ابنورمال لكن البلاسينتا موزايسيز، والجزء ده هنسميه نان موزايك فيتس موزايك بلاسينتا. احنا كده تعرفنا على انواع الموزايسيز، ممكن نقسمهم برودلي الى نوعين. النوع الاول هنا الابنورماليتي في البلاسينتا لكن الفيتس نورمال، هنسميها كونفايند بلاسينتال موزايسيز. لكن الانواع التانية زي ما احنا شايفين الفيتس فيها ابنورمال فهنسميها ترو فيتال موزايسيز. بقى عندي نوعين، كونفايند بلاسينتال موزايسيز او ترو فيتال موزايسيز. كل نوع منهم له سب كاتيجوريز، هنبص على الجدول ده من التوج ارتكل بيعرفني انواع الكونفايند بلاسينتال موزايسيز من الثلاثه الاولانيين CPM1 CPM2 and CPM3، وبيعرفني انواع الترو فيتال موزايسيز تايب 4 5 and 6. طبعا في الكونفايند بلاسينتال موزايسيز انا دايما الفيتس نورمال زي ما اتفقنا، الابنورماليتي بتبقى في البلاسينتا بس. الانواع حسب هل الابنورماليتي في التروفوبلاست ولا في الميزينكايم. هنبص على تايب 1 هنلاقي الابنورماليتي في التروفوبلاست. طب والميزينكايم نورمال، خلي بالك السيل فري دي ان ايه بيطلع من التروفوبلاست، فانا لو عملت سيل فري دي ان ايه هيطلع بوزيتيف، لكن الفيتس هنا نورمال يبقى التست فولس بوزيتيف، يبقى انا عندي تايب 1 سي بي ام فولس بوزيتيف ريزلت. ابص على تايب 2 عندنا سيتوتروفوبلاست نورمال لكن الميزينكايم هو الابنورمال، هنرسم هنا ميزينكايم ابنورمال. لو خدت سيل فري دي ان ايه ما التروفوبلاست هنا سليمه هيطلع نيجاتيف السيل فري دي ان ايه، يبقى التست نورمال والفيتس نورمال ماشيين مع بعض. تعالوا نشوف التايب الثالث سيتوتروفوبلاست ابنورمال، هنرسم كده سيتوتروفوبلاست ابنورمال والميزينكايم هو كمان ابنورمال. لو انا هنا اخدت سيل فري دي ان ايه طالع من السيتوتروفوبلاست هيطلع بوزيتيف، طب الفيتس من جوه نورمال يبقى فولس بوزيتيف ريزلت. يبقى انا كده اتعرفت على ثلاث انواع من السيل من الكونفايند بلاسينتال موزايسيز تايب 1 2 اند 3، وعرفت ان التست هيطلع فولس بوزيتيف مع تايب 1 وتايب 3. دي كده انواع الكونفايند بلاسينتال موزايسيز. تعالوا نتعرف على انواع ترو فيتال موزايسيز اللي هو 4 و5 و6. طبعا كلهم فيهم الفيتس بيبقى ابنورمال، دي متفقين عليها. النوع نمرة 4 الفيتس ابنورمال اهوت، وكمان السيتوتروفوبلاست بتبقى ابنورمال. لو خدت سيل فري دي ان ايه هيطلع بوزيتيف، طب ما الفيتس هو كمان ابنورمال يبقى ده ترو بوزيتيف. نشوف تايب 2 الفيتس ابنورمال متفقين، السيتوتروفوبلاست نورمال لكن الميزينكايم هو الابنورمال. لو اخدت هنا سيل فري دي ان ايه هيطلع نيجاتيف، نيجاتيف لكن الفيتس ابنورمال يبقى التست هنا فولس نيجاتيف. النوع الثالث او هو ترو فيتال موزايسيز نمبر 6، عندنا الفيتس ابنورمال سيتوتروفوبلاست او ابنورمال اند ميزينكايم ابنورمال. لو اخدت سيل فري دي ان ايه هيطلع بوزيتيف والفيتس ابنورمال يبقى ده ترو بوزيتيف. يبقى انا كده اتعرفت على ثلاث انواع كونفايند بلاسينتال موزايسيز، اتعرفت على ثلاث انواع ترو فيتال موزايسيز، عرفت ان التست بيبقى فولس بوزيتيف في حالتين اللي هو سي بي ام 1 اند سي بي ام 3، وبيبقى فولس نيجاتيف في حاله واحده وهي ترو فيتال موزايسيز نمبر 5. احنا دلوقتي اتعرفنا على البري نيتال دايجنوزس وتعرفنا على الموزايسيز، تعالوا نشوف ايه هي الكلينيكال ابلكيشن. توج ارتكل بيقول لنا ان كارنت Fetal Anomaly Screening Program recommend for women at high risk of combined or quadruple test. لو احنا عملنا combined or quadruple test وطلع high risk result. A second option, no testing لو هي مش عايزة تعمل حاجة تاني. أو invasive testing سواء CVS أو amniocentesis. وفي option ثالث هو NIPT أو self-free DNA. اتفقنا أن self-free DNA now is approved as a secondary screening test. طيب لو السيل فري دي ان ايه هو نفسه طلع هاي ريسك، ايه الاوبشنز؟ نو تيستينج لو هي مش عايزه تعمل حاجه او انفيزيف تيستينج.
اي انفيزيف تيست اللي هتعرضوا عليها. ايزر كريونيك فيلا سامبلينج وبنعمل معاه كاريوتايبنج او كيو اف بي سي ار اند ال تي سي. او الاوبشن الثاني الاهم هو امنيوسينتيسيس، بيعرفنا ان الامنيوسينتيسيس اسس دي ان اي اوف ترولي فيتال اوريجين لانه بيعتمد على الامنيوسايتس، في حين ان السي في اس زي ما احنا شفنا السي في اس بياخد بلاسينتال سيلز. بالنسبه للايثيكال امبليكيشنز، توك ارتكل بيكلمنا على 4 سيناريوز. السيناريو الاولاني نايس سبيتوليت ذات ابورشن سيرفيس شود بي افيلبل تو وومن هو ريكواير ذم ويزاوت ديلي، لو في حاجه للابورشن ات شود بي بيرفورمد ويزاوت ديلي، ايديالي بروفايدنج ا تيرمينيشن اوف بريجننسي ويزن 1 ويك اوف اسسمنت. لكن هنا بتواجهنا مشكله مع السيلف ريدي ان ايه، ان هو ممكن يكون فولس بوزيتيف، وانا محتاج عشان تو كونفيرم ذا دايجنوستس ان انا اعمل انفيزيف تيستينج. سو اف توب از بيرفورمد when there is a truly false positive results and the implication of this are more significant for the woman and so delaying pending further investigation is ethically the optimal pathway. الethical scenario الثاني the potential for underlying maternal chromosomal mosaicism and maternal malignancy is another ethical challenge. لما يطلع عندنا cell-free DNA positive ده ممكن يكون بسبب maternal malignancy، هل نقول للمريضة في الحالة دي ولا ما نقولهاش؟ This is another dilemma for clinician. Non-malbeneficence and not breaking bad news to the woman regarding potential malignancy based on a test that is not designed to screen for the malignancy. The option الثاني is beneficence، بمعنى to break the bad news to the patient and open the doors to further investigation and potential treatment. Such moral complexities highlight the importance of a thorough consenting process by an appropriately trained professional. The ethical implication الثالث هو الـ immunotherapy drugs. Immunotherapy drugs can lead to false positive NIPT results. If the benefit of holding the drug outweighs the potential risk, then there is a concentration to be made for holding the drug temporarily. And the final ethical implication is fetal sex assessment. NIPT testing for the purpose of revealing fetal sex for social reason is unethical.